أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان ما غرك الله. يا ما شاء الله. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. الله ما شاء الله ما شاء الله. الذي خلقك فسويك فعدلك. الله. في أي صورة ما شاء ركبك. الله ما شاء الله. سبحان الله. أحسنت وأجملت. الذي خلقك فسويك فعدلك في أي صورة. الله ما شاء الله ما شاء الله. جميل. الذي خلقك فسويك فعدلك في أي صورة ما شاء ركبك. ما شاء الله. لله تكبير. لله تكبير. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين. ما شاء الله. لله تكبير. لله تكبير. ما شاء الله. كلا بل تكذبون
وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. ما شاء الله ما شاء الله سبحان الله. أحسنت وأكملت يا شيخ. إن الأبرار لفي نعيم الله. وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدريك ما يوم الدين. لله تكبير لله تكبير. ما شاء الله. أحسنت وأجملت يا شيخ. سبحان الله. يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدريك ما يوم الدين ثم ما أدريك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا. ما شاء الله سبحان الله. الله أكبر. يوم لا تملك نفس لنفس شيئا الله. وما أدريك ما يوم الدين ثم ما أدريك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا. الله ما شاء الله سبحان الله. والله أكبر. والأمر يومئذ لله. الله الله.
الله أكبر بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى الله والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ما شاء الله মাশাআল্লাহ নারে তাকবীর ভাই এত বড় মজমা আওয়াজ বার হচ্ছে না নারে তাকবীর মাশাআল্লাহ মাশাআল্লাহ হাইয়াকাল্লাহ بسم الله الرحمن الرحيم والضحى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى মাশাআল্লাহ মাশাআল্লাহ আল্লাহু আকবার আল্লাহুম্মা জিদ ফাজিদ বারাকাল্লাহু ফি উমরিক ওয়া সাউতিক মাশাআল্লাহ ألم يجدك يتيما فآوي মাশাআল্লাহ ووجدك ضالا فهدي মাশাআল্লাহ মাশাআল্লাহ আল্লাহুম্মা জিদ ফাজিদ ووجدك ضالا فهدي ووجدك عائلا فأغني فأما اليتيم فلا تقهر মাশাআল্লাহ فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث মাশাআল্লাহ মাশাআল্লাহ ووجدك ضالا فهدي ووجدك عائلا فأغني
فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الله أكبر بسم الله الرحمن الرحيم ما شاء الله. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم ما شاء الله. خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. ما شاء الله. نعرة التكبير، نعرة التكبير. ما شاء الله ما شاء الله. حياك الله. اللهم زد فزد. ما شاء الله. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان. ما شاء الله ما شاء الله. الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. الله ما شاء الله. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. نعرة التكبير، نعرة التكبير. ما شاء الله ما شاء الله.
इस उम्र में भी ये तिलावत, अल्लाह अकबर, माशाअल्लाह। ورأيت الناس يدخلون في دين الله أفواجا إذا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا صدق الله العظيم नारे तकबीर, नारे तकबीर। उस्ताद दारुल उलूम देवबंद, उस्ताद